دروت ءُ دراہبات، شرپمند چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ دوستاں، مرچی پدا من گوں یک بتلے ءَ ءُ آئی ءِ پژدر ءَ شمئے ہزمت ءَ ساڑی آں۔ بلے بتل ءِ نیمگ ءَ روگ ءَ چہ پیسر گوں شما دزبندی انت کہ مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکن ئے ءُ ایشی ءَ گوں وتی بیل ءُ دوستاں شنگ ءُ تالان بکن ئے۔ مرچی کہ مئے بتل انت کہ من ہما روباہاں دگل بازیں، شیری من دام ءِ پنجگ ءَ گوازیں۔ اے بتل شما باز وہدا اشکتگ، بلے ایشی ءِ پژدر ءِ بابت ءَ اگاں شما نزان ئے، گڑا بیایت اے بتل ءِ پژدری کسہ ءِ نیمگ ءَ رویں۔ کسہ چوش انت کہ یک روباہے است ات کہ چو وتی ذات ءِ ایدگہ جناورانی پیما ہنر ءُ ہیلہ ءَ زبر ات ءُ پہ دگر ءِ رد ءَ گوں ریپینگ ءَ چہ ایدگہ دراہیں جناوراں دیما ات۔ یک زحمت کشیں دہکانے ءَ ڈگارے کشتگ ات ءُ وتی مال ءُ دلوتاناں ہم ہمے ڈگار ءِ سرا بستگ اتی۔ روباہ ءَ ہمو شپ ہمے ڈگار ءَ دور کت ءُ چرائی ءِ پس ءُ میشاں یکے گچین کت ءُ شکار کت۔ دہکان ءَ پہ روباہ ءِ گرگ ءِ واستہ لوپے چیر کت۔ وہدے شپ ءَ روباہ پہ وتی شکارجاہ ءَ اتک تہ دیتے کہ لوپے چیر انت۔ آئی ءَ دل ءَ پگر کت کہ راہ وَ ہمے یکین انت ءُ ادا لوپے چیر انت۔ من برواں لوپ ءِ توکا گرگ باں ءُ کنس باں۔ پمشکا واترے کت، تچکا جنگل ءِ بادشاہ شیر ءِ گورا شت ءُ وتارا بزگی کت ءُ پہ نژارگ گوشتے، بادشاہ، من سک شدیکاں۔ پوریں روچا من ادا اودا تتکگاں، من ہچ نہ رستگ۔ شیر ءَ جت گرگی ءُ پہ بے حاجتی پسوی دات، گڑا من چون بکناں؟ برو جاہے کپتگیں اڈک ءُ مڈکے بچن ءُ بور۔ روباہ کمے شیر ءِ نزیک ترا شت ءُ چو ہلوت ءِ وڑا درائینتے، بادشاہ، تو وَ زانئے کہ منا چوشیں زور ءُ تاگتے مان نیست کہ وت شکار کت بکناں۔ زی من دہکان نلی ءِ ڈگار ءِ نزیکا چہ گوستاں، گنداں بزوریں ترشترے بستہ۔ اے پیمیں مزنیں دلوتانی شکار کنگ تئی وڑیں زورمندیں جناور ءِ کار انت۔ تو برو ایشی ءَ شکار بکن ءُ بور۔ اڈکے مڈکے کہ پش کپیت، ما اش چنیں ءُ وریں ءُ وتی لاپا سیر کنیں ءُ بادشاہ ءِ زندمان ءُ سلامتی ءِ واستا نیکیں دعا کنیں۔ شیر ءَ وہدے وتی ستا ءُ توسیپ اشکت، تہ بگل ءَ بگل بوت ءُ درائینتی، کج انت پہ زوریں ترشتر؟ بریں، منا بس پیشی بدار، من وت آئی ءِ راہ ءَ رواں گوں۔ شیر ءُ روباہ سر ءُ رند بوتنت ءُ دیم پہ دہکان نلی ءِ ڈگار ءَ شتنت۔ وہدے نزیک ءَ رستنت تہ روباہ ءَ ترشتر ءِ نیمگ ءَ دست شہار دات ءُ گوشت، بادشاہ، ترشتر ہما انت کہ ڈگار ءِ تہا بستگ۔ نوں تو بزان ئے او ترشتر۔ وہدے شیر ءَ ترشتر کہ دیت، تہ آئی ءِ دپ ءَ آپ دات۔ آئی ءَ وتارا وار ءُ گیگ کت ءُ دیم پہ وتی شکار ءِ نیمگ ءَ جتک بستنت ءُ پہ بے کماری پل ءِ ڈک ءَ چہ پترت ءُ پہ وڑ ءُ گیگ پسار ءَ جت ءُ پروشت ءُ ورگ ءَ لگت۔ وہدے لاپ ءِ سیر ءَ وارت ئے تہ واتر بوگ ءِ وہد ءَ پدا مرتگیں شیر ءِ جون ءِ نیمگ ءَ چمی شانک داتنت ءُ گوشتی، من ہما روباہاں دگل بازیں، شیری من دام ءِ پنجگ ءَ گوازینت۔ کتاب چہ بلوچی ءُ دگہ زباناں درچتگیں ڈیہی کسہ، ساچ ءُ شون غلام فاروق بلوچ، پٹ ءُ پول مہجان فاروق ءُ ماہین واحد، شنگکار پٹ ءُ پولی ءُ لبزانکی گل تربت۔ بلوچی۔